السلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ دروت و دراہ بات ئے۔ دراہی ئے منی واجہو۔ تو ہیری مرچی مئے نیمگا اتکگئے؟ تو ہر روچ ادا گوستگئے، یک روچے سلام دعا نہ کتا۔ ہو ناکو جمیل، تو راست گوشئے۔ انگیں وہدا کسی ءَ کار مہ بیت، دروت و دراہ بات نہ کنت۔ ہو، تو وتی کار ءِ گپا بجن۔ منی پتا گوشتا، منی پل ءِ مچاں دو سے کوکار آرتا، منا دو سے گونش لوٹی، تئی کرا گونش درکئے اناں؟ تئی پہ ہوں بلائے۔ آ دگہ دورے بیتا کہ جمیل گونشاں سر کپتا و گونش گپتا و دگراں ہوں داتگی۔ نی ما پیر و عاجزاں، گونشاں سر کپت نہ کناں۔ بلے تئی پت ءِ خاطرا دگہ مردمے ءَ من گوشاں کہ گونشے بیاریت، تو وتی حالاں بدے، اشکنگا تو وتی وانگ ہلاس کتا و انگت ترا کار رسگا نہ انت۔ ہو ناکو جمیل، من وانگ ہلاس کتا، بلے نوکری شپارس کلداریں، ابا دو سے مردم گوشتا، باریں دیما چی بی۔ ہو انگیں وہدا ملک ءِ کماش و گریبانی ہبراں گوش نداراں اور ورنا کشت کشاری کار نہ کناں۔ کار کناں، بلے کان ہشکاں و موسمی ہور وہد سرا نگواراں۔ ہو منچو، پیشی دور وش بیتگاں، ہوراں پہ موسم گورتا۔ کشت و کشاری بیتا، مردم درو دلگوش بیتگاں۔ سلیں نشہ و ہرابکاریاں ہر چیز برکت برتا۔ ہو، انگیں مردمانی ہرابکاری و ایدگہ نشہ و سلکاریاں ہر چیز برکت شتا و لجا چہ جوا دور کتا۔ شریں واجہ، من نی ترا اجازت کناں، من ترا وتی پتے کلاہ داتاں۔ شریں، پاکیں ہداوندے میار باہوٹے۔ اللہ میارے۔ شریں، دگہ کار نے؟ مہربانی، سلامت باتے۔ چوک ما راہ دا گونش رندا جمیل کرا، بارے گونشی داں نہ دنتے، اشیا و دیر کو۔ السلام علیکم ابا۔ وعلیکم سلام۔ نشتگے تو؟ او چی کناں دگہ؟ ہاں منچو وارث، تو بنے جمیل کرا شتے؟ او ابا، من جمیل کرا شتاں، جمیلا گوا منی پیر و عاجزاں، گونشاں سر کپت نہ کناں، بل تئی پتر ہاترا یکیا گوشاں۔ او منچو، جمیل صحیح گوشی، انسان وتی عمرا کدی سیر نہ کن۔ من جمیل انی گونشا سر کپت نہ کنیں۔ من پہ منی نوکری بارہ بر تو گوں واجہ گپ جا اناں؟ او منچو، ما تئی نوکری بارہ گپ جت گوں، شتی کاگداں جمع کن۔ کاگد ابا ما دیری جمع کتاں پہ ماسٹری ہاترا۔ اے وسرا گپ جناں، اے مارا نوکری نہ دیاں۔ تو کہ کاگد آئین کارگسا سر کتگاں، آ الم ترا نوکر کنائیناں۔ بلے مپت چکرگ و کچکی ٹانگ پروشگا، برو آرپ دکانا شترے کارے بکن۔ ابا کجا آرپ؟ آرپا نزانے، ڈیزل کاربار کن۔ روچے 20 30 گاڑی دکانا کئے۔ ہمے ڈیزل چہ گاڑیاں ہالی کنگیگاں۔ ہو ہو، اے آرپا ہم زاناں، بلے منی پت، ما ایم اے کتا۔ اگاں تو زانتگا کہ ایم اے وانگا رند ہم منی سر پہ ڈیزل کارا کپی، گڑا تو منا انچک چیا وانینت؟ منچو، من ترا وانینتا، چیزیا سرپد ببے۔ ڈیزل کار عیبے نہ۔ داں ترا ماسٹری نوکری نرسیت، تو آرپ دکانا کار بکنت۔ روچے ترا 1000 2000 کلدار رسیت۔ شریں گڑا، بلے۔ بلے چی؟ بلے تو منی نوکری باریا گوں واجہ گپ بجاں، اشکنگا واجہ وزیریں۔ ہو، ما ایا گوشاں، مئے ووٹاں آ سوبمند بیتا۔ گوں منا لبز کتا، تی چکا نوکری دیاں۔ منچو، ما عارف گوشتا، برو ترا کارا داری۔ شریں ابا، من روگاں گڑا ہمودا۔ شریں، برو، اللہ باہوٹے۔ او ابا، او یک گاڑی اتکا، بچک لائنگا آں۔ او، تئی بچک نہ اتکا دن کہ بلکنگا بیت ایں۔ او، او۔ ابا بلے ای بچک منا دوست نہ باں، ای ہچ کار کت نہ کنا۔ او، بس شر شر۔ پدا، او پدا۔ بلے۔ تو بیا یار، ای گران ہے، دوئیں ہورا گرنے۔ بلے، بلے، پیداکاں، بلے، بلے۔ سیٹھ، او ہاں، سیٹھ۔ ہاں۔ مرچی برو تی ہفتادی گران ترا۔ یہ ہفتادی ہما شما وہ کار دیم نے۔ یہ ہفتادی شما چس کت نہ کنے۔ جلدی کنے۔ بیا، بیا۔ مارا والا ہمیں ہفتادش پر آپ شمارا ہاں، ہمیشہ چس کت نہ کنے شما۔ بلے۔ ما چون کنے سیٹھ؟ چون کنے، چون کنے، یک ہفتادی دو مردم گون شمارا۔ سیٹھ، یہ زرت نہ کرتی۔ یہ زرت نہ کرتی، جلدی کنے گاڑی روت، لائن تے جلدی۔ سیٹھ گران آ۔ جلدی کنے، جلدی کنے۔ نالائکاں۔ چونے مندریک، من گوتی دوئیناں نام کش مکشاں۔ کارا، کارا سیٹھ ما وتاں اے دے۔ او۔ ایر کا ابری، ایر کے سوچے۔ او سیٹھ۔ ہاں۔ تو مارا خوش بکار۔ ہاں۔ ہما جا گاڑی توکا وپتا۔ چی وشا گاڑی توکا وپتا؟ او۔ ایشی ٹوپ لگ گا۔ شتا گاڑی توکا وپتا دا گیلن درو ایر۔ تو کو توار جان کون؟ ہاں۔ ہو، من ترا گوشگاں واللہ۔ انشاءاللہ ہیر بی۔ تو ادا نشتگے پیکج ما اودا چارگاں ترا۔ صبر کم کشار۔ صبر کن در برا آئے لا دے آو۔ لیتارا۔ تو نشتگے دا ٹیلیفون ما گپا ہے۔ تو نک بسر انچو گپ کنگا پوری ایرونی ما کارا داشتگاں۔ من چطور کنا کار کت نہ کنا کدگین گاڑی انگا نہ لائننتی۔ تو نشتگے دا ٹیلیفون گپا ہے۔ پدا برا۔ کہ یہ کار کت نہ کنا۔ کار کت نہ کنا۔ بیجوان۔ برو شریں گاڑی لائن ہے، گھنٹہ ہے بھی گاڑی لائن نہ کنے۔ کدگین دوئیں گاڑی لائن نہ کنا۔ حالا مار پریشان ہے واللہ شاں۔ جلدی کنے۔ حال داتا اندے نا۔ جلدی کنے، جلدی کنے۔ ہاں، مورتے واللہ کار والا مارا کوش۔ دوشی میں یوکا گاڑی لائیں تا۔ ارے تو بروشہ شو اشی ادا بورت نہ کنے۔ جلدی کنے، جلدی کنے۔ ہمیشی لپتگا آئرا۔ مئے ملکا واللہ وانگا اے سردش نے بوان بوان ہنگا سر ڈیزل کارا و باگن کارا کپتا۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ سر چطور جوڑے وشے؟ وشے برابر، طبیعت وشے؟ شکر اللہ احسان ہے۔ ہاں سیٹھ، چنچو بار لازم ہے ڈیزل ہے؟ منا ڈیزل نہ لوٹی، من مراد چوکاں کار کنگا اتکگاں۔ مراد چوکے کارا اتکگے ہاں؟ جی ہو۔ آؤ ہاں، گندگا تو سیٹی ہے، برے تو اے ڈیزلان بوا سگے نا، کار کنے نہ کنے برے۔ جہد کناں، سگتش بکناں۔ مصدق، ماجد، پدا بیا ادا۔ ہاں سیٹھ۔ ای واجہ مراد چکیں، پتا وانتا، شے نوکری نرسگیں۔ سیٹھ، او سیٹھ، یہ کاری موئے نہیں، مردی مالک وتے۔ ہاں، تو کاری گیے۔ ادا اڑے ہفتادی برگا تا اود رسگا بیگاہ جنے۔ بس کنے، ہو وا کاری دیم نہ شما۔ تو نشتگے اودا گاڑی توکا دران چہ پیکجے۔ شما درو کاری نے، حیرتی ڈھونڈاں۔ شاری شاری شے برے گم تو سوج موج بھی دیتی کار ماری سے کارینتی۔ بریں بریں پشکا کش گئیت شے کش۔ پشکا کشاں؟ ہاں، پشکا کش قربان۔ کلا گار بھی کلا دے۔ کش کش گئینت۔ کشاں نے۔ بیا کمو نند ادا۔ لالا، تئی نام کئے؟ من نام وارثیں۔ ماشاءاللہ، باز وشیں نامے۔ بلے ادا کار لوٹی۔ تو کار نہ کتگ۔ اے کاراں تو کت نہ کنے۔ چی بکناں؟ اے مئے گوں جوانیں نمبراں پاس کتا، بلے کار کہ نہ رسیت۔ مردم لاچار بی، ہمک کار کنت۔ من کوشش کناں، انشاءاللہ کت کناں کار اشیا۔ ہو، تو ایم اے پاس کتا، بایدے ترا قلم دستا بیتے۔ بدقسمتی ءَ چہ تئی سر ڈیزلاں کپتا۔ گپا بلے بیائے، اے گاڑی استاد اشتاپ ڈیزل آلی کنے۔ اے کاری مو، ہاں۔ ہو اڑے بے وانندہی، ادا ہر کس استاد ایں۔ بس ڈرائیور استاد، کوچ ڈرائیور استاد، ٹریکٹرانی ڈرائیور استاد، ڈولی و سوتی ہوں استاد ایں والا۔ کشتی، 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 کشتی۔ ہاں، برابر ایں۔ تو ترا چون گوشتگیں گوباں؟ تو اکلے شوق نگرتے گو شادی سرا۔ بیا برابر ایں۔ برابر ایں۔ ہاں، ہاں، برابر بی بری۔ برابر بی زیر برو۔ وار شر بستگا نا۔ ہاؤ۔ برابر بچہ مکپا را۔ مکپا، نکپا۔ شو زار داتا سیٹا شی۔ بچہ تو یہ را کجا رہے گو؟ تو رہے؟ ارے روگے؟ اس میں گپ نہ کنے۔ یہ را نا۔ نہیں دم ہمیں کرنے۔ ہمیں کرنے۔ پٹان جرسیا۔ چطور ہے تو روپک؟ وہ گردن وشکی منی بے کار نہ۔ بنند۔ کجا بنند؟ سر توکا تئیگا، اے تو ہرگی اڑے ڈیزل ورا چتو؟ دست چو آرش دیگا یا شمے اچھا؟ وارث بھائی، اشکنگا گوشی تو باز ونتا۔ او، ما ایم اے کتا، بل دنگا کار رسگا نئے۔ ادا یکے ایم اے بکن شر یا بی اے، مانا یک، اے نی ملکے، ادا وانندہ و بے وانندہ دوئیں پریشان آں۔ بچکاں شما چیا جیڑے؟ بیائے گمے تالان کنے۔ ترا ہدایا برتا، تو برو ایوکا وتی گماں تالان کن جاندم بی۔ اے چونیں گمے کہ تالان کنت؟ مرچاں گم ہم تالان بنت؟ نوکیں گپے۔ بل اشیا، اے شوم نشائی یے۔ اے کار کن زرا نشا کن۔ چک چہ شدا چنگ انت۔ ہو، نشا یک سلیں عادتے۔ بچکاں، بیائے، بیائے۔ بیائے، مرچی تئی حساب ما زیرے۔ آؤ، شریں وڑی حساب کن قربان۔ مرچی 10 گاڑی تا سیچ کتا۔ سیٹھ، منی دو روچے گا ہو۔ تئی دو روچے گا؟ آؤ۔ بس ہیں۔ او، 10 گاڑی۔ بیا، بیا، تئی گئے۔ اے بیا تئی گا۔ اے بیا تئی گا۔ بلے صوبہ مالو بیا آؤ باندا، دگہ 10 گاڑی پیداک مرچی۔ شپا کاینتے۔ سیٹھ، صدیقے کم ہے۔ صوبہ تر دیان حساب کن باندا۔ انا شمارا بگی۔ باز جوان۔ اشکیں نندگ و ودار کنگا بہتریں ترا چار کلدار رسی۔ او من پہ، بلے اے ڈیزل کار سک گران ایں۔ بگندے اے کار ہم کت مکناں۔ تو واجہیں وزیرا بگوش، ما اشی واستا چنچو ووٹ پہ گپتگ و چنچو مپتیں ووٹ پہ ہیا و ٹپا جتگ و پیتیا مان کتا۔ ہئو، ما پہ واجہ ءَ باز کتا، بریں واجہ پہ ما چی کن؟ گوں ما لبز کتا، اگاں وتی لبز قراراں موا۔ واجہ، مارا من پتا راتا، برے مئے کار بی نبی؟ انشاءاللہ باز شمے کار، اے ٹرانسانی کار کمو ٹیم لگا نا شانا چے۔ اے سرکاری کار ہیں، ٹیم جنا۔ جی۔ اے لاتے شمسی پیداکا، لاتے دگہ چیزاں، اے لاتے مردم دگہ چیز منا فرمائتگا۔ جی۔ شا درو کار بیگا انشاءاللہ۔ وتی کماشا بو کہ بے فکر بے انشاءاللہ۔ جی ہاں۔ شر ہے نا؟ انشاءاللہ۔ ٹینشن مزیر، انشاءاللہ شمے کار باں۔ جی۔ شر واجہ، تاو نشتگے ماتر جاست کنے۔ بس شر واجہ۔ مارا کشت ایر کشا، رون تو کایا، رون تو کایا، ووٹے بارے داتا نہ داتا اشا مارا۔ کشت مارا ایر کشا۔ اے مراد شاماتی نہ پیداگیں؟ او سک پیداگیں مرچی، اللہ و رحم بکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مراد جان، چون ئے؟ وش جوڑ ئے؟ ما کجا جوڑاں؟ منی حال کچکانی حال ایں۔ ما وداریگیں واجہ مئے کدی حیالا کپی۔ یے مراد جان، مرچی تو گلہ کنگا ئے۔ من گلہ مکناں چی بکناں؟ منی چوکا چنچو وانتا، انگا من ساری میں ڈیزلان ایں۔ نا نا، پریشان مبی، شم کار باں، وزیر انشاءاللہ شم کاراں کنگے۔ بس شما اشتاپ مکنے، کمو تسلا بے۔ من چتو اشتاپ مکناں؟ من رون کائیں، مرچی 6 ماہ ایں۔ نی ما روگا ایں ترا جازت کناں، بلے وزیر ءَ بگوش منی چوک کارا بکن، منی سلامانی بدے۔ شر، تئی سلامان دئے، بلے تو بنے سبارگے بکن، سردیں چیزے کاراں بوار۔ من ہچ دل نئے، منی کار شما کت، بس من وا۔ سبارگے بکن نا۔ ہچ من اوراں۔ برے اشی وزیر کوئٹہ شتا، برے اشی اسلام آباد شتا، یہ چکرا ووٹ شما کسگ نہ کنے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ٹائنٹے وش برابر۔ برابر جوڑے۔ ہاں وارث، تو کارا روگا ئے؟ او اڑے کارا روگا، من لیٹ آں، بل تو کجا انگو روگا، انگو نہ مچ کار نہ کرے، تو نہ کارا؟ بلے نا۔ گڑا؟ سیٹ زار گپتا، تو زانے مئے کار والا و نشائی آں۔ او۔ من اشی برو چارے بیا۔ اچھا، تو روگا نمشن چارگا؟ او۔ گڑا بری من تو چار نے پر گی، من چاراں باریں مصدق چتو گما تالان کن۔ بریں گڑا۔ بیا گڑا۔ ماجے تیالا کجا ہے با؟ دے کچھ بھائی درچکن چیر با، دگہ کجا جاگہ رواں یہ؟ چارے ما ہوں بارے چارے مصدق چتو گما تالان کن۔ مرچی شومیں پدا گار ایں۔ تو بلے کا تو چی کنگا ئے؟ مارا کارا روگی گے یار۔ چتو کناں کہ آس روک نبی، گوات تی ٹیلگی۔ بچا گپ نزانے، شم جتگ۔ وارث، اشیں ادا چا۔ چون ہے؟ شاباش انت ترا، شما ادا نشتگے آس چکات کتا، اودا سیٹ نوک درا گاڑی اوشتاتگاں۔ وارث، تو ادا؟ ما اتکگاں مصدق تئی چارگا کہ تو چون گماں تالان کنے۔ یار چی کنگا ئے شما؟ چیا چوش دار شما بزگ کتا؟ آ وارث، ما وت نزاناں مئے سر چون ادا کا۔ نی ما در اتک ہم نہ کنیں۔ بل یار مصدق، تو چون در اتک نہ کنے؟ تو وتی علاجا بکن، تو شر بئے، تو کسانیں بچکی ءَ چیا وتی زندگی چو برباد کتا؟ اڑے آدگہ راجاں بچار مجے کجا سراں؟ ما شما ہنگامی نشیا گلائش ایں۔ مصدق، بس اینی نشا، برے رئین ءَ، سیٹ گنتے مارا کارا درکاں۔ واجد، من پدا راہ دات سامان زیرگا۔ ما کمو پل جانا، ما کمو کشا، پدا کایاں۔ شریں بیا جلدی دیر مکاں، برے رئیں۔ شر۔ وارے، ایشیں یکی، برو مدگ گرگیں۔ شاپان لگتی بہ درچک چیر رو۔ بل، بل، شما شو ترا چونے چوکاں کسمیں تو انچو پٹی انت۔ اللہ واہ۔ لوگا مردم پریشان، وا پریشان۔ ارے مام جان، تو سچیں سگریٹ وتی مہا جتا؟ او استاد یار، ترا کلام بگی، ما گڑا چی کشیں؟ تئی گوشاں ایں۔ کجا منی گوشاں ایں؟ ہمچی بچارے۔ ارے تو راست گوشے۔ بیا بارے۔ وارث، تو انی ایشاں گندگا ئے؟ اے وت دلا بادشاہ آیاں، یکے وت وزیر یکا، یکے وت زانتکار یکا۔ ہاں، اڑے سنگتا، شما چیا چو مونڈا وترا چو ککڑا یہ کتا یار؟ ما مونڈارا؟ ترا کیا گوشتہ ما مونڈارا؟ جست بکن منی سنگتا تو۔ من ملک بادشاہ، بادشاہ۔ تو کہ ملک بادشاہ ئے، تئی ملک مردم کجا ایں؟ تئی ملک عوام کجا ایں؟ منی ملک مردم؟ ہاں۔ منی ملک مردم ہیچی ہیں؟ ہر یکی ببور چیرا کپتہ ادھر منی ملک مردم۔ بزی واجہ۔ من ترا گوئی وت دلا بادشاہ آیاں نا۔ گڑا تئی دل چی لوٹی؟ دل چی لوٹی؟ دل چی لوٹی؟ ہمدا نہ روگا قربانا۔ انی من نزاناں، دل کمو ابیتکیں، وہدے کہ من بچکنداں، گڑا ترا گوشاں۔ شریں، تو پرچا نشا کنے؟ من وت نزاناں۔ گڑا تو چی زانے؟ من باز زاناں، بلے منا کس گوش نہ داری۔ تو گپ بجاں، من ترا گوش داراں۔ او، من اے دنیا ءِ چست و ایر گپانی کنگ تامل نہ کن۔ وارث، ہاں۔ بل اشاں، برے مارا دیر بی۔ او اشانی گپ بے نہ کٹاں۔ آ گوشی من بادشاہ آیاں، اش گوشی من وزیر آں، اش گوشی من وزیر کرشی آں۔ مارا کارا دیر بی۔ بروئے، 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 شمارا زاناں کیا گوشتہ ادا مئے کرا بیائے۔ برو ترا یار، بگرے شر۔ چک شد ابیا باگا کارا، بارے چطور بی۔ ہیچو ووٹ ما دات، چکے مئے نوکری نہ داشتے، بلے المی لازمی وزیر کاینتیں، باندا پونچی ووٹانی ٹیم بے، لازمی سرے کپی ادا۔ واجہ اتکا ووٹ لوٹگا۔ نہ روپیے ووٹا۔ یہ مراد واجہ جنی و نہیں تو تتکے۔ ووٹا، ووٹا کچک لٹ کے بنداں، بلے ترے من نہ دیاں۔ درو اے شمے کاراں، مار جاگہ بے عزتیں۔ ٹگلے جلدی کنے، گاڑی چالو کنے۔ من چو وارث، نارمل طریقے بولے۔ یکی، دو، ایکشن۔ ہاں، من چو وارث۔ تو بارے جمیل کرا شتے؟ ہو ابا، من شتاں۔ جمیل ءَ گوا من پیرو حاجزانی گونشاں سر کپت نہ کناں، بلے تئی پت ءِ ہاترا من یکے گوشاں بلے گونش کاری۔ غلط۔ چیا؟ اولا اشے کہ بلے پتئی پتا دگہ یکیا گوشاں۔ بلے گوشاں چیا گوشیتے؟ گوشگ گوشاں مانا؟ ایدا تو گوشگا اولا صحیح گوا۔ ما ظاہر نہ بجنی۔ ہاں۔ ما ظاہر میں ورنہ پتا۔ ظاہر نہیں تو۔ ایکشن۔ مرا توے۔ ہاں۔ توے۔ دو، ایکشن۔ شریں گڑا۔ بلے چی؟ اڑے بلے ہم ما جنا نہیں نا۔ شریں گڑا بلے۔ بلے۔ آؤ، آؤ، آؤ۔ آؤ، آؤ، چلو، چلو۔ صبر ہے۔ انا۔ من چو وارث، نارملی طریقے بولے۔ یکی، دو، ایکشن۔ ہاں، من چو وارث۔ تو بارے جمیل کرا شتے؟ ہو ابا، من شتاں۔ جمیل ءَ گوا من پیرو حاجزانی گوشاں سر کپت نہ کناں، بلے تئی پت ءِ ہاترا من یکے گوشاں، بلے گوش کاری۔ غلط۔ چیا؟ اولا اشے کہ بلے پتئی پتا دگہ یکیا گوشاں۔ بلے گوشاں چیا گوشیتے؟ گوشگ گوشاں مانا؟ ایدا تو گوشگا اولا صحیح گوا۔ دو، ایکشن۔ ہلو ابا، آؤ یک گاڑی اتکا لائنگا انت بچک۔ تئی بچک، تئی بچک دنگا نہ اتکا بلکیں کہتے ہیں او۔ بچک لائنگا او۔ کشر بچکاں۔ اے نابوداں۔ دو، ایکشن۔ وارث اشکنگا تو باز ونتا۔ ہو، ما ایم اے کتا۔ لہجہ یہ۔ بلے دنگا کار رسگا نہیں۔ ہو۔ دو، ایکشن۔ یہ چونیں گمے کہ تالان کنت، مرچاں گم ہم تالان بنت۔ یہ نوکیں گپے۔ بل ای شمئی نشائی اے۔ یہ کار کن زراں نشا کن مکن دیا۔ خبر ہے، بسم اللہ۔ یکی، دو، ایکشن۔ تو مراد زندگی۔ بیا شما بیا، تو بیا، انگو بیا۔ تو بیا، بیا، انگو بیا۔ سلام ہے، بھگوان بروت سے کشت نہ کنے۔ کش دے۔ ہو۔ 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 بس اتنی۔ خوشی اچھا۔ گوشتگیں گوباں شے کشت نہ کنے۔ او یاد۔ ایکشن۔ ہو اڑے بے وانندہی۔ ادا ہر کس۔ آجا ورا ترا۔ ایکشن۔ ہلو۔ ہاں، ہاں، ہو نا۔ کجام مندریک واللہ؟ ہو۔ منی گو تئی دوئینانی نام کشمکشاں قسم ہے۔ کٹی پیدا کو۔ مطلب تو شے بگش پشل کنے ہو۔ ایکشن۔ سیٹھ، او سیٹھ۔ یہ کاری موئے نہیں، تو داری بداری مردی مالک وتے۔ آ تو کاریگی ہے۔ ادا، ادا یاپتا دیے برگا بیگا رسے۔ گڑا تو کاریگی ہر رو بس کنے شریں، تو کجا کاریگی ہے؟ نشتگے تو گاڑی تو کو پیک جے۔ پیک جے اش گوشی۔ اب پیک جے اش گوشی نا۔ پیک جے اش گوشی۔ ہاں۔ ہاں۔ ایکشن۔ ہو اڑے بے وانندہی، ادا ہر کس استاد ہیں۔ بس ڈرائیور، کوچ ڈرائیور، ٹرکانی ڈرائیور۔ دو، ایکشن۔ یہ واجہ اتکا جن نہیں تو تتکے۔ آنی ہمیں یہ ڈائلاگ جانے کا مطلب بچنا۔ ایکشن۔ جہد کنا کہ سگتش بکنا۔ ایکشن۔ جہد کنا کہ سگتش بکنا۔ ہمشی ڈائلاگ؟ ہو۔ جہدش کنا، جہد۔ صبر، صبر کمو۔ انچو تو برو، عارف دکان ما عارف گوشت تر کارا داری۔ آؤ، ہاں، منچو، آؤ۔ ایکشن۔ مثلا شہر ابا مرا ہوا ہے نا۔ ایکشن۔ ہاں، منچو، ما عارف گوشتا۔ ارے ہاں، ما ارے ما۔ ایکشن۔ چوک منی دبیا شد باغ کارا۔ باندا پونشی ہوٹن ٹیم بے لازمی وزیر کایاں۔ پدا یار، مرچی اینگیں پدا۔ دو، ایکشن۔ ابا، دریکنان چستا نا، من سے انچو ٹکر ٹکریں۔ جی۔ باز جوان۔ توڑ ما۔ شاعری مات۔ یا وارتا، ہاو نا؟ ہاو، ہاو۔ ایکشن۔ ہمیں گاڑی۔ ہمیں ڈیزل۔ اڑے کلام بجا ہمیں گاڑی۔ ہمیں ڈیزل۔ دو۔ ہمیں ڈیزل۔ یکی۔ ہمیں، ہمیں ڈیزل تے گاڑی حالی کنگیاں۔ ایکشن۔ مراد تو۔ اڑے ایکشن کتا تو ما صحیح نہ یار۔ ایکشن۔ اڑے کیمرہ دیما تو جا رہا۔ برابر ہے۔ یکی، دو، ایکشن۔ شرے شتا اے۔